Bonjour mes amis ومرحبا بكم في قناتكم ليكسبير إيكول دو في أي الخبير مدرسة الحياة. دونك اللي كيشاهدنا لأول مرة يدخل القناة غادي يجبر دروس خاصة باللغة الفرنسية للمبتدئين يشاهدها، واللي ما فهمش شي حاجة يخليني لنا في التعليق. وما تنساوش أيها الأوفياء ديروا أبوني وتفعلوا الجرس باش ديما يوصلكم الجديد. إذا لنتابع أصدقائي درس اليوم في ليكسبير إيكول دو. أول درس غادي نبداو به اليوم هو la conjugaison du verbe prendre au présent de l'indicatif et à l'impératif. Le verbe prendre a troisième base عندو ثلاثة ديال أسس أو ثلاثة ديال أساسات في la conjugaison ديالو في التصريف ديالو، soit في le présent de l'indicatif soit في l'impératif. غادي نبداو في التصريف ديالو على la conjugaison du verbe prendre au présent de l'indicatif. Pour la première personne singulier أو بالنسبة للشخص الأول المفرد هو je للمعنى ديالو أنا. je prends لاحظتو دي ما كنطقوهاش، ما كنقول je prends de je prends non je prends. على deuxième personne singulier أو الثاني شخص مفرد اللي هو tu اللي كتستعمل بالنسبة لأنتي وأنت باللغة العربية tu prends. Pour la troisième personne singulier il اللي هو و elle اللي هي il prend elle prend on prend. Pour la première personne plurielle أو لأول شخص يفيد الجمع nous اللي المعنى ديالها نحن nous prenons nous prenons. Pour la deuxième personne plurielle أو لثاني شخص مجموع vous المعنى ديالها أنتم vous prenez. il ou elle pour la troisième personne plurielle prenons pour il prend et elle prend. Je prends, tu prends, il prend, elle prend, nous prenons, vous prenez, elles prennent, elles prennent. لاحظنا هو أن le verbe prendre a trois bases. أول base هي بالنسبة je ou tu ou elle، يعني pour le premier pronom singulier pronom personnel singulier. La base il y a P, R, E, N, D. prend. Et là, la base الثانية la deuxième base هي P, R, E, N. Ou la base الثالثة هي P, R, E, 2 N. رسمنا يعني على troisième base حيت كيتبدل الكتابة ديالو ما بين لي بروميير أو أول ضمائر وضمائر ديال الجمع والضمير الثالث ديال الجمع. يعني في الأول كانت الأساس هو بي ار او ان دي بالنسبة جو و tu و il و elle و on، وتبدلت لنا بي ار او ان بالنسبة نو و vous، وفي آخر واحد أو في آخر pronom personnel pluriel ولات بي ار او 2 n لا باس. دابا غادي نمشيو نشوفو le verbe prendre à l'impératif. في l'impératif اشنا هو الاختلاف ما بينه وما بين البريزون. la conjugaison du verbe prendre c'est le même، يعني بحال l'impératif بحال البريزون دو لانديكاتيف. الحاجه اللي كتبدل هو اننا ما كنستخدموش لي برونون بيرسون، ما كنستخدموش جو و tu و il و elle و nous و vous و elle و il. عندنا ثلاثه
يعني pour la deuxième personne singulier ou pour la première personne plurielle ou pour la deuxième personne plurielle. عندنا prend, prenons ou prenez. هذه هي تصريف ديال le verbe prendre le présent de l'indicatif et l'impératif. عندنا des verbes qui sont dérivés et se conjuguant de la même manière. أو لا عندنا واحد الفيرب اللي هما تاهم مشتقين بحال le verbe prendre و كنصرفوهم بنفس الطريقة se conjuguer de la même manière. كاين le verbe reprendre, le verbe comprendre, le verbe apprendre ou le verbe méprendre. Ce sont des dérivés كيف قلت لكم هما عبارة عن مشتقات ديال le verbe prendre وعندهم حتى هما التصريف ديالهم بحال le verbe prendre في le présent de l'indicatif et à l'impératif. قلت reprendre, comprendre, apprendre et méprendre. إلا حفظتوا أو لا عرفتوا كيفاش أنكم تكونجيغيو le verbe prendre في le présent de l'indicatif غادي تعرفوا كيفاش أنكم تكونجيغيو أو لا تصرفوا حتى هاد الأفعال في le présent de l'indicatif. كيف ديجا قلت لكم أو لا عرفتكم في واحد الدرس قبل أن le verbe vivre حتى هو وعطيتكم جوج ديال الامثال ولا لي ديريفي ديالو revivre و se vivre ووريتكم كيفاش الطريقه ديال لا كونجيغاسيون ديالهم في البريزون بحال le verbe vivre aussi le verbe prendre حتى لي ديريفي ديالو لا ميم شوز. ودابا غادي ننتقلوا لدرس اخر هو la conjugaison du verbe mettre au présent de l'indicatif. Le verbe mettre a deux bases هو عنده جوج ديال الاساسات. قلنا le verbe prendre عنده ثلاثه. Le verbe mettre عنده deux bases وغادي نتا هو نصرفو في le présent de l'indicatif وغادي نبداو على première personne singulier ولا اول شخص مفرد اللي هو je ou la أنا je mette. À la deuxième personne singulier tu mettes. À la troisième personne singulier il met, elle met, on met. Pour la première personne plurielle nous mettons. Pour la deuxième personne plurielle vous mettez. Pour la troisième personne plurielle ils mettent ou elles mettent. غادي نشوفوا la première base أو لا الأساس الأول هو M E T بالنسبة les trois pronoms personnels singuliers je, tu, il, elle et on. بالنسبة للضمائر اللي كتفيد المفرد سواء مؤنث سواء مذكر الأوائل اللي هو جو تو ال عندهم نفس لا باز أو نفس الأساس ديال التصريف ديال لو فيرب هو ام او تي. دوزيام باز هو بالنسبة نو و فو و il و elle pour les trois pronoms personnels pluriels بالنسبة للضمائر ديال الجمع. وعندنا الأساس هو M E deux T M E double T. وغادي نعاود لكم مرة أخرى كيفية تصريف le verbe mettre au présent de l'indicatif. Je mette, tu mettes, elle mette, elle mette, on mette, nous mettons, vous mettez, ils mettent ou elles mettent. دابا غادي ننتقلوا le verbe mettre à l'impératif. كيف قلت لكم انا في l'impératif le verbe reste le même que le présent de l'indicatif. عندهم نفس التصريف. الحاجه الوحيده او الاختلاف اللي كاين هو اننا ما كنستخدموش les pronoms personnels ولهذا كنعدلوا بالنسبه لدوزيام كنديرو pour le deuxième personne singulier, pour la première personne plurielle et pour la deuxième personne plurielle.
يعني le verbe mettre en imparfait c'est met, mettons et mettez. غادي ننتقلوا دابا لي dérivés du verbe عفوا mettre كاين se conjugue de la même manière ثم qui يتصرفوا soit في le présent de l'indicatif soit في l'impératif بنفس الطريقة. كاين le verbe admettre, le verbe permettre, le verbe transmettre et le verbe omettre. تا هما كيتصرفوا بنفس الطريقة اللي كيتصرف بها le verbe mettre soit في le présent de l'indicatif soit في l'impératif. يعني إلا حفظتوا الطريقة ديال التصريف ديال الverbe mettre في le présent de l'indicatif وعرفتوا كيفاش كنصرفوا في l'impératif وكيفاش كنستخدموه غادي تعرفوا كيفاش عاوتاني تصرفوا le verbe admettre, le verbe permettre, le verbe transmettre et outre ou mettre عفوا. دابا غادي ننتقلوا لدرس آخر واللي هو les adjectifs d'interrogatif أولا الصفات اللي كنستخدموهم باش أننا نطرحوا واحد التساؤل. L'utilisation poser une question sur l'identité d'une personne ou d'une chose. كان نطرحوا بهم سؤال على الماهية ديال واحد الشخص أو ديال واحد الشيء. S'accorde en genre et en nombre avec le nom. حتى هما كيكونوا ماشيين مع العدد والجنس ديال لو نون اولا ديال الاسم اللي كيكون معاهم. كاين كيل وكال عفوا كاين كال وكال وكال اي كال. لا لاحظتوا في لا برونونسياسيون ديالهم عنده نفس الحاجه نفس الطريقه ديال النطق ديال لا برونونسياسيون غير هو الاختلاف فين كيكون في الكتابه يعني كيفاش كنكتبوهم. كاين بالنسبه كال Q U E L pour le masculin singulier. بالنسبه للمفرد المذكر كنستخدموا كال اللي هي Q U E L. بالنسبه للماسكولين فيمينين او بالنسبه للمفرد المؤنث كنستخدموا كال اللي هي Q U E L E. بالنسبه للماسكولين بلوريال او بالنسبه للمفرد الجمع كنستخدموا Q U E L avec S يعني كال avec S. وبالنسبه للمفرد عفوا بالنسبه للجمع المؤنث كنستخدموا Q U E L E S. وغادي نعطيكم بعض الامثله وغادي نبداو بكال اللي هي Q U E L pour le masculin عفوا بالنسبه للمفرد المذكر الماسكولين singulier qui est votre pantalon préféré. لاحظتوا لو بونطالون هو اسم مذكر مفرد لهذا استخدمنا معاه l'adjectif كال اللي كنستخدموها بالنسبه للمفرد قلنا quel est votre pantalon préféré. مشيو للمثال الثاني واللي هو quelle est votre couleur préférée. la couleur اللي لاحظتوا هو واحد المو اللي féminin masculin عفوا féminin masculin c'est vrai هو عبارة عن مفرد مؤنث استخدم معاه l'adjectif اللي كنستخدموها مع المفرد المؤنث اللي هو quel avec deux L E. نمشيو لا troisième exemple أو لا ثالث مثال اللي هو quels sont vos tissus préférés. les tissus لاحظتوا لي tissus واحد لو مو masculin pluriel اللي هو عفوا مذكر جمع مذكر. هذيك الشيء قلنا quel avec Q U E L S.
pour le pluriel féminin, quelles sont vos chaussures préférées? Les chaussures, ce sont féminin pluriel. أو لا جمع مؤنث تستخدم معاهم quelle اللي هي QUE2LES. قلنا quelles sont vos chaussures préférées. يعني دابا quelle pour le quelle يعني بلا 2LE pour le masculin singulier. Quelle avec 2LE pour le féminin singulier. Quelle avec S à la fin pour le pluriel masculin. Et quelle avec 2LES pour le pluriel féminin. Ou là, le féminin pluriel. دابا غادي نشوفو زوتر مو pour l'interrogatif. وأول واحد هو كومون. كومون كنستخدموه إلا جينا بو دو كيل مانيير، إلا جينا نطرحو واحد السؤال على واحد الكيفية ولا الطريقة اللي كتعدل بها واحد الحاجة أولا واحد الشيء. بحال مثلا هنايا عندنا في ليكزامبل comment tu t'appelles. comment tu t'appelles comment tu t'appelles يعني أولا طرحنا واحد السؤال على واحد الشخص أنه كيفاش كيتسمى ولا كيفاش كيعيطولو الناس، يعني دو كيل مانيير يعني كيفاش كيعيطولو الناس، شنو هو مسمي. comment tu t'appelles أولا ليكزامبل الثاني اللي هو comment allez-vous لا comment allez-vous تا هو طرحنا واحد السؤال على الحال ديال الشخص اللي قدامنا. غادي ننتقلوا دوطخ مو ديال لانتيروغاتيف اللي هو او كنستخدموها ملي كنكونوا باغيين نطرحوا واحد التساؤل pour poser une question اللي كنتسالوا فيها على كي lieu اللي هو المكان او لا لوندروا اللي هو الاتجاه. او بحال اكزامبل هنايا où est votre magasin du sport. سألنا على فين هي المغازان ديال السبور اللي كيدوز فيها الرياضة، على المكان. où est votre magasin du sport. على دوزيام اكزامبل في ثاني مثال où est-ce que vous avez acheté vos chaussures. où est-ce que vous avez acheté vos chaussures. غادي ننتقلوا نزوتر مو دو لانتيروغاتيف عفوا اللي هو كي كنطرحوها ملي كنكونوا كنتسائلوا حول واحد الشخص. كيل بيرسون شكون هاد خاينه ولا شكون هاد خيتي، شكون هاد الشخص هذا اللي عدل واحد الحاجه فلانيه، شكون هاد الشخص هذا اللي مشى، شكون هاد الشخص هذا اللي جا. وعطيكم هنايا مثال كي كريفو boucle d'oreille. Qui criez-vous boucle d'oreille. La deuxième exemple, qui fabrique vous sac en cuir. Qui fabrique vous sac en cuir. غادي نمشيو لوطرو مو اللي هو كون كنستخدموه منين كنبغيو نتسائلوا على واحد لو مومون، على التوقيت اولا الوقت، يعني pour le temps. وعندي هنايا exemple او مثال quand vas-tu faire du sport. quand vas-tu faire du sport يعني تسألنا على الوقت اللي كيدير فيه هو الرياضة. quand est-ce que vous partez à Paris. quand est-ce que vous partez à Paris يعني انت غادي تمشي لباريس، انت غادي تسافر لباري، يعني تسقسنا على الوقت اللي غادي يسافر فيه لباري. quand est-ce que vous partez à Paris. غادي ننتقلوا لوطرو مو اللي هو combien كنستخدموه الا كنا غنتسالوا حول الكونتيتي، يعني كيل كونتيتي اللي هو كونتيتي اللي هي السعه او السعه سي سا.
كيل نمبر او لا كنتسالوا حول العدد او لا واحد الرقم. combien de paires de chaussures est-ce que tu as؟ شحال يعني le nombre. vous êtes combien كاين autre mot اللي هو pourquoi كنستخدموها pour quelle raison باش نتسألوا حول واحد السبب او لا واحد النتيجة. pour quelle raison. pourquoi est-ce qu'il a 67 chemises blanches؟ علاش هي عندها 67 يعني قميجة في البيض. pourquoi elle a acheté un si grand sac؟ او لا علاش هي استخدمت هاد le grand sac. donc قلنا les adjectifs de l'interrogatif كاين qu'il, quel et quel. qui et quel les q u e l كنستخدموها بالنسبة للمذكر المفرد و quel q u e 2 l e بالنسبة للمؤنث المفرد. quel بالنسبة q u e 2 l عفوا l s pour بالنسبة للجمع المفرد. quel avec 2 l e s بالنسبة للجمع المؤنث. قلنا أن كومون كنستخدموها الا جينا نسقسيو على واحد المانيير د واحد الحاجه و كنستخدموها الا بغينا نسقسيو اولا نسولو على واحد المكان اولا واحد الاتجاه كي باش اننا كنستخدموها تساؤل حول واحد الشخص معين. كون بالنسبه لو طون اولا بالنسبه للوقت. combien بالنسبه للكونتيتي اولا النومبر بالنسبه للكميه اولا العدد. و pourquoi كنستخدموها باش نسقسيو على واحد السبب معين. كانوا هادو هما لي مو دو لانتيروغاتيف.